یار، اساں ہݨ آ ڳئے ہیں نا، ہݨ ایویں سمجھ، ہݨ ایویں سمجھ۔ جے اساں جیلے ہݨ آ ڳئے ہیں ماما، وت۔ ہاں، ٹھیک ہے۔ وت ہݨ۔ ٹھیک ہے۔ ہݨ وت۔ پاݨی نہیں پئے چیندی کہ بلائی وے۔ آ ڳئے ہیں نا۔ راتی مہندی لائی وی تے توکی چاڑھی ودا ہے۔ اے تو کھلا ہی ودی۔ لاوݨی پوندی، چٹے وال تھی دے ودے ککرا۔ ماں جا بٹن مار۔ اجا وݙا ابر ہے۔ ہیں؟ ہتھ ݙے جوڑ کے۔ چکر ݙیکھݨ دے گھنتے۔ توں چال واسی، توں چلا۔ وقار۔ ہتھ مار، ہتھ، ہتھ، سُݨا۔ ہتھ مار۔ ایہو حال ہے۔ چکر تاں ٹھیک ہے۔ انشاءاللہ ہݨ بس سٹارٹ ہے، انشاءاللہ کیڑھی ڳالھ ہے۔ ہݨ پاݨی چیندا ݙیکھیں۔ ہݨ ݙیکھیں کو۔ انشاءاللہ مولا پنجتن پاک رحم کریسی۔ کیوں بلوئی؟ چا ڳئی ہے ہݨ، اساں جو آکھ ݙتے بس۔ مولا دے مانی ہے۔ بس چیندا ݙیکھیں ہݨ انشاءاللہ ایکوں۔ اے۔ چا جی، چیسی، چیسی۔ اوئے، اے نا۔ ہاں۔ بھائی جان، سیٹنگ خراب تھئی پئی، تیرے موٹر اٹھدی بعد وچ آئی۔ تے کتنے پلیٹاں لڳے پئے رات؟ 16۔ کتنے پلیٹاں؟ 16 ساریاں۔ 14 لڳی پئے۔ 16 دا کنیکشن ہے، رات تک۔ 16 دا کنیکشن تھی۔ کتنے پلیٹاں لڳی، کتنے پلیٹ ٹوٹل؟ ٹوٹل کتنی ہیں؟ کتنے ٹوٹل؟ 18، 16 پلیٹاں لے جائے۔ اے ݙو وچ خراب ہے نا۔ ݙو خراب ہے نا۔ تہاݙیاں ہن نو۔ ساݙیاں ہن 11۔ نو تے چھی۔ ست ساݙیاں ہن تے تہاݙیاں کتنیاں لڳیاں ہوئیاں ہن کال؟ یہ 12۔ 12۔ 14 پلیٹاں۔ 10 تھی ڳئے۔ راتی تے 14 پلیٹاں لڳدیاں ہن۔ نو، نو، ہاں، نو تے ست۔ نو تے ست، 16۔ 16 پلیٹاں لڳیاں پئیاں۔ پاݨی پا، 16 پاݨی۔ کتھوں لڳیاں پئین؟ مری۔ 14 لڳیاں پئیاں۔ 14 پلیٹاں لڳیاں۔ ٹوٹل تاں 14 پلیٹاں لائیاں نا۔ کل میں جیڑھے لائی رہی ہاں، ہائے، ایویں منٹاں چ پاݨی او سٹا ہی۔ کیوں؟ گھنٹے دی مار ہے ٹوٹل۔ ایویں نہیں ہوئی؟ ملک سُݨا۔ کیویں حال ہے؟ ملک آ چھٹی آئی۔ ہیں ملک؟ کتنے نے جا؟ 16 پلیٹاں۔ واہ، واہ کڈھا، واہ کڈھا، واہ کڈھا۔ اساں کل کتنی لائی رہے ہیں وی؟ اساں 16 لائی رہے ہیں۔ 16 لائی رہے ہیں۔ پاݨی کھان کرنٹ کتنے دے؟ مور دی مت نہیں مار سڳدی موٹر۔ او، دے جو ریت نہیں وی چھوڑی کو۔ ہاں، او تے جابا شابا چنڳا صاف کیتا تلے۔ ہاں۔ پاݨی نہ ہی کڈھا بور دا، جلا کالوں کڈھا نا پاݨی۔ اچھا۔ پاݨی کونے کڈھا، لیکن کالوں بور مارا سرے دے۔ بلو کال کون ہے، بلو کال موٹر کملی تھئی رہی۔ تب چنتا میں کہ دھی چوک کملی تھئی رہی، توں بھڄے جمعہ نال تے وائیں کھڑی ہے۔ کیسے؟ کملی تھئی رہی، اس وچ کوئی شک والی ڳالھ کوئی۔ اگر ای بور دا پاݨی اگر اڄ ہویا نا، وقار حسین، انہاں 16 پلیٹاں دا پاݨی سرے تے نہ مارے تاں میں تو گھٹا کھویساں۔ چلو، چلو، ݙیکھ گھنے ہݨ۔ ݙیکھ گھنو تو شرط۔ اساں آئے سلمان دی وجہ توں، چلو اوکھا تھیندا کھڑا ہے۔ میں تاں آیا وقار خان دی وجہ توں بھئی یار اوکھا نہ تھیندا پیا۔ اے کوئی عزت راس کونی ویسے۔ تو آکھیا چلو ٹھیک ہے۔ ہاں بھائی۔ غلط کیتا، پلیٹ اتھاں کھڑا نا، چلو سب کوئی پورو فائدہ۔ ہاں، فائدہ کونی۔ ہاں، اپݨی جلے جھا پئی ہے تو۔ تساں غلط کم کیتا۔ نہیں، انشاءاللہ ہݨ کہیں توں بعد نا، تے جا ویلی کریسوں اتھاں۔ اور پلیٹاں دی جا اتھاں ݙیو۔ جا اتھاں رکھسوں، او بنیا وقار صاحب نکلدا ہے۔ اپݨی جا ہووے نا، کوئی ٻلیندے ہی نہیں ولا۔ لے ہو سی، تار تھوڑی لڳسی۔ تار ہی تھوڑی لڳسی۔ تے کرنٹ وی تھوڑا آسی۔ کیویں ملک؟ بننے والا سیدھا ہے، ویلی۔ ملک شرماندا ہے۔ رکھݨا۔ ان تے نہیں رکھݨا۔ اگر جھا رکھیندے وے نا، او کھجیاں والی سائیڈ تے رکھو۔ اینوں ودھ جو وہ سارا دی ٹرالیاں تے وت وت وہ متام۔ اے بھورا جو آیا کھڑا، کتھوں موٹر چل اے کل دی میندی لئی ودے، کل 1:30 بجے دا۔ اے موت آیا جیڑھا ودے ہی۔ چائی ویسی ہݨ انشاءاللہ، ہݨ انشاءاللہ ہݨ چا کے ویسی۔ ایویں نہیں ہوئی، ہݨ ٻدھی ویسی۔ بند کر۔ کرنٹ تائیں دا آندا پئے پورا ہوئے۔ 48 تے آندا پئے۔ آئی بند کر پتہ۔ نہیں، پاݨی تاں ٻہوں پئے۔ ایویں نہیں ملک؟ ہاں۔ چلا، مار، بٹن مار۔ چائی ویسی ہݨ انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ دے حکم نال۔ ہیں؟ بیرنگ دا تختہ چیسے موٹر دا۔ نہیں، بیرنگ دا تختہ چیسے۔ پٹے گزور ݙتی بیڑے بلا۔ نہیں۔ نہیں، نہیں صحیح، کوئی صحیح۔ ہے دا چائی ویسی ہݨ۔ اے ڈھلی تھی ویندی ہے وچ استاد۔ ہے نا؟ زور نہیں مریندی پئی موٹر۔ ڈھلی تھی ویندی ہے۔ پاݨی چوا ݙے۔ پچھاݨ لڳا پلا۔ جادو کرے سا۔ چل مار، بٹن مارے، بٹن مارے، بٹن مارے۔ وقاری، ہوا نہ نکلے، پریشر پورا مارے۔ بٹن۔ اس طرح نہ پہ موٹر یکدم کھڑوتی ویسے۔ میں تاں چلݨ ݙے، چلݨ ݙے، چھوڑ ݙے، چھوڑ ݙے تاں، چھوڑ ݙے، چلݨ ݙے، چلݨ ݙے، چیسی، چلݨ ݙے، چلݨ ݙے۔ ولے آنے وا تے دھاوݨ آوݨ۔ اساں ہک منٹ۔ اساں گھر دھاں کے ولے دھاوݨ آسی تھئی۔ چاہ بھی ݙے جو گھنٹہ۔ دھاوݨ نہ آسی، توں چل، میں پچھے ہٹ، میں نال جلدا۔ دھاوݨ آسی۔ اچھا، کھڑو۔ میں نال ویندا پیاں۔ اچھا، گھر دی گپ شپ لائیں۔ نجفہ نال ویندا پئے۔ موٹر دے بارے ہݨ تیݙا کیا خیال ہے؟ ہݨ پاݨی ݙیندی پئی ہے؟ ہن وی دا۔ ہݨ ݙسا ملک، کیویں چیندی پئی؟ لیکن واتی ڈھلا ہے۔ کرنٹ تے کھڑا چالیاں تے۔ ہن وی دا۔ کرنٹ چالیاں تے کھڑا کہ۔